بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہفتے دی ݙینہوار ہے، اڄ 29 تاریخ ہے شوال المکرم دی، 18 تاریخ ہے اپریل دی، 5 تاریخ ہے اڄ وساخ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا نال ہوسو، اللہ تہاکوں خوش رکھے۔ اڄ دی ویڈیو وچ میں ولا تھوڑی جہی مختصر جہی ڳالھ کریساں سیف اللہ لشاری دے متعلق، کیونکہ میں کل ویڈیو جیڑھی بݨائی ہے، اوں ویلے میں اوندی او ویڈیو نہ ہم ݙیکھ چکیا۔ ایویں سمجھو ہک قسم دی شاباشی ݙیسوں۔ لیکن ایں توسط نال ملاقات بہانے نال تھیندی پئی ہے، تے میں کجھ ڳالھیں ٻیاں کرݨ چاہنداں۔ ہک ڳالھ اے کہ حکومت نے 32 روپے دا ریلیف ݙتے ڈیزل دی قیمت دے وچ۔ ریلیف ریلیف ہوندے، بھاویں ہووے چند پیسیاں دا، اللہ کریسی ساریاں چیزاں معمول تے آ ویسن۔ ٻی ڳالھ اے کہ کل میں ڈاکٹر کوں اپݨی طبیعت ݙکھاوݨی ہے، میݙا رشتہ دار ہے، مصروف ترین ڈاکٹر ہے جام پور دا۔ اوکوں میں طبیعت ݙکھا کے اٹھیاں فارمیسی توں، بھلی گولیاں جیڑھیاں دوا لکھ ݙتے سی، او گھناں۔ ہک بزرگ جیہاں آدمی کھڑا ہے تھیا، اوں میکوں اشارے نال سݙے آپ ݙو۔ میں آکھیا، یار، اڄ کل حالات ہن ایہو جئے۔ کلینک دے پچھوں ہک ڳلی ہے، او ڳلی دے وچ میکوں سݙیندا ہا، او آہدا، ایݙے آ۔ میں آکھیا، توں میکوں اتھائیں ڳالھ ݙس جیڑھی ہے۔ اچھا، میں خیر ڳیا۔ اوندی ڳالھ اے ہئی کہ میں حکیم، توں جیڑھے ویلے ڈاکٹر صاحب کوں جیڑھا حال احوال ݙیندا ٻیٹھا ہویں، میں تیݙا سݨیا ٻیٹھاں سارا تفصیل نال۔ تیݙا جیڑھا اے مسئلہ ہے، ایندا حل میݙے کولوں ہے پیا۔ توں میں کنے آ، فلانی فلانی جاہ تے میݙی دکان ہے، بلکہ اوں چٹھی پکڑا ݙتی، اپݨا ناں ہی لکھیا پیا اور فون نمبر ہی لکھیا پیا۔ میں چار پڑیاں ݙیساں صرف، تیکوں فٹ تھی ویسیں۔ حکمت دے اتے میݙا بلیو ہے، حکمت ہے، ایندا وجود ہی ہے۔ بلکہ نیچرل جیڑھیاں چیزاں ہن نا، انہاں دے وچ بے پناہ اور حیرت انگیز فوائد ہوندن۔ لیکن میں ہݨ اے ݙیکھ کے حیران تھیاں کہ ہک ڈاکٹر ہے، اوندا ہک کلینک ہے، اتھاں رش ہے، او آدمی ایں طریقے نال اپݨا اتھاں رزق ڳولیندا ہوندے۔ تے بہرحال اپݨی سمجھ، فہم و فراست نال ونڄو یا آؤ کہیں کنے، اے ݙیکھ گھدا کرو ذہن دے وچ۔ میں تہاکوں ہک صورتحال جیڑھی پیش آئی ہے، ہوں کنوں تہاکوں آگاہی ݙیندا پیاں۔ ہݨ میں ڳالھ کرینداں سیف اللہ لشاری بھرا دے اتے۔ سیف اللہ خان نال ساݙا کوئی ایشو کائنی۔ سیف اللہ کوں قصوروار اساں نسے سمجھیندے، جیڑھا معاملے دا مالک ہے، او سمجھیندا ہا۔ کجھ ڳالھیں کنوں ٻئی طرح وی لڳدی ہے ڳالھ۔ خیر، میں جیڑھا میجر آبجیکٹ کیتے، او کیتے سیف اللہ دے لہجے دے اتے۔ لیکن میکوں خوشی تھئی ہے کہ بعد دے وچ انہیں ہک ویڈیو بݨائی ہے، جیندے وچ انہیں ݙسیے کہ میݙی پتہ نہیں نیندر پوری کائنا ہئی، میں غصے چ ہمی۔ انہیں ہمبل تھی کراہیں نرمی نال گفتگو ہی کیتی ہے، اعظم لشاری نال اظہار افسوس ہی کیتے نے، انہیں دے نال مطلب تعاون دی یقین دہانی وی ݙیوائی نے، بڑی اچھی ڳالھ ہے۔ میں تساں سارے واسطے صحیح بخاری شریف اور صحیح مسلم شریف دی ہک حدیث ہے، او تہاݙے نال شیئر کرݨ چاہنداں۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اپݨے صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین دے نال ٻیٹھے ہن۔ پچھے نے کہ تساں طاقتور کیں کوں سمجھیندو؟ صحابہ کرام نے جواب ݙتے کہ او سئیں جیڑھا لوگیں کوں پچھاڑ ݙیوے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، نہ، او بہادر کائنی جیڑھا لوکیں کوں پچھاڑ ݙیوے، بہادر او ہے جیڑھا اپݨے غصے دے اتے قابو پا گھنے۔ میں ٻہوں سارے سوشل میڈیا ایکٹیوسٹ دیاں ویڈیوز ݙیہدا پیا ہونداں۔ ٻہوں سارے، مطلب، جیڑھے لوگ سلجھے ہوئے اور سمجھدار ہن، او ایں چیز تے زور پئے ݙیندن کہ یار، اے میٹر جیڑھا ہے نا، سوشل میڈیا دے اتے ڈسکس کرݨ بند کرو۔ اے حقیقی جیڑھے عملی اقدامات ہن، ایندے واسطے اٹھاؤ۔ جیڑھا ایں ویلے اپݨی کشا رولی ودے، اونکوں ڳولݨ دے وچ سوشل میڈیا کنوں ہٹ کے مدد کرو۔ اے بڑی اچھی ڳالھ ہے، ویسے اے چیزاں نہیں ہوݨیاں چاہیدیاں۔ لیکن اے ہے، میں اے سمجھینداں کہ جیڑھے ویلے تساں کوئی مظلوم ہے نا، اوندے نال محبت نال الیسو چا، پیار نال الیسو چا، تاں ادھا جھیڑا اتھائیں مکا پیا ہوندا ہے۔ مسئلہ ادھ جیڑھا ہے، او اتھائیں ختم تھی ویندا ہے۔ ہمیشہ کوئی پنچایت ہووے، کوئی کچاری ہووے، جتھاں مسئلے سلجھیندن، اتھاں اگر تساں شریک تھیندے ہو، اتھاں ایہو کجھ ݙٹھا ویندے۔ جیڑھے بندے تیز الیندے ہوون یا جیڑھے بندے غصیلے ہوون، انہیں کوں جیڑھا ہے اتھاں شرکت کنے روک ݙتا ویندے کہ توں نہ ڄل، توں پوندی کوڑیج، توں کاوڑ دے وچ ولا نقصان کر رکھسیں، اٹکا رکھسیں معاملے کوں۔ اس قسم دیاں ڳالھیں جیڑھیاں ہن نا، سیاݨے لوگ اینجھے بندے کوں کم از کم جیڑھا ہے نا، او شامل نہیں تھیوݨ ݙیندے رہندے۔ غصہ ہمیشہ کہیں وی مسئلے دا حل نہیں ہوندا رہندا، نہ کݙاہیں ایں مسئلے حل کروائن۔ ہتھوں ݙواڑے تے پئے ویندے بندہ، مسئلے حل ایندے نال کائنی تھیندے رہندے۔ تساں سارے، سیف اللہ لشاری نہ، اعظم نہ، سارے تساں اپݨے غصے دے اتے پلیز کنٹرول کیتا کرو۔ غصہ بہت غلط چیز ہے، اے وݙے وݙے نقصان کروا گھندا ہے۔ میݙے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم جیڑھے دنیا دے دانشمند انسان ہن، حکمت کنے بھرپور ہن، انہاں دی ہک ہک لفظ، ہک ہک ڳالھ دے اتے بندہ اپݨے آپ کوں، اپݨی اولاد کوں، اپݨے سب چیز کوں قربان کرݨ دے اتے تیار۔ اے انہیں دا فرمان ہے۔ تساں اگر حقیقی بہادر ہیوے تے ایں صورت وچ ہو جیڑھے ویلے تساں اپݨے غصے دے اتے کنٹرول کر ویندو۔ غصہ تساں کنوں کنٹرول نہیں تھیندا تے پچھے آپ کوں آپ بلوچ آکھو ودے، بہادر آکھو ودے تے آکھو ودے، نہ تے تساں ہیوے کائنا۔ میں امید کرینداں کہ تساں آئندہ ایسے اقدامات کریسو کہ تہاکوں کاوڑ نہ آوے کہیں دے اتے، اللہ دی مخلوق تے نہ آوے، کہیں ٻئے دے اتے نہ آوے۔ غصے دے اتے قابو رکھو، فائدے دے وچ رہسو۔ اللہ تہاکوں جزائے خیر ݙیوے، تساں سارے خوش ہو، وسدے رہو۔ اللہ تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر کرے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔